السلام علیکم پیارے دوستو، کیسے ہیں آپ سب؟ آج ہم بھاری آوازوں کے دو حرفی ارکان بنانا سیکھیں گے، تو چلیں دوستو میرے ساتھ مل کر پڑھیں۔ بھ آ بھا، بھ او بھو، بھ ای بھی، بھ اے بھے، بھا بھو بھی بھے، پھ آ پھا، پھ او پھو، پھ ای پھی، پھ اے پھے، پھا پھو پھی پھے، تھ آ تھا، تھ او تھو، تھ ای تھی، تھ اے تھے، تھا تھو تھی تھے، تھ آ ٹھا، تھ او ٹھو، تھ ای تھی، تھ اے تھے، تھا تھو تھی تھے، ج آ جا، ج او جو، ج ای جھی، ج اے جے، جا جو جھی جے، چھ آ چھا، چھ او چھو، چھ ای چھی، چھ اے چھے، چھا چھو چھی چھے، د آ دھا، د او دھو، د ای دھی، د اے دے، دھا دھو دھی دے، ڈھ آ ڈھا، ڈھ او ڈھو، ڈھ ای ڈھی، ڈھ اے ڈھے، ڈھا ڈھو ڈھی ڈھے، کھ آ کھا، کھ او کھو، کھ ای کھی، کھ اے کھے، کھا کھو کھی کھے، گ آ گھا، گ او گھو، گ ای گھی، گ اے گھے، گھا گھو گھی گھے،